waa inaynu dareenno adduunkan inuu gebagaban yahay. waxaynu kaga hadli doonaa geeridii oo badatay, waxaynu kaga hadli doonaa alqiyaama iyo sida ilaahay loo hor istaagi doono geediga aakhiro. aynu u soconno walaalayaal, inaynu u diyaargarowno si aynu jannada iyo sifaadkeeda iyo ehelkeeda u dareenno, aakhiro iyo naarta iyo cadaabta, iyo ladidkooda iyo cuntadooda iyo sharaabkoodana aynu u dareenno si aynu uga baqanno naarta. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلن تجد له وليا مرشدا. أما بعد، فالسلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. وحلقة ديني أفراد أينك قور مني sahay in loo markaa la galo safarka aakhiro, iyo inuu qofku uu u diyaar garoobo safarkii aakhiro inuu u diyaar garoobo. Calaamaadka yaryar ayaynu ku jirnay, waxaynu maanta ka tilmaami doonaa insha allahu tacaala laba calaamadood ama saddex calaamadood oo kooban. Calaamada aynu bilaabaynaa waxa weeye dhuhuru rijaali dhalama yadribuuna annaasa bisiyaad, dad baa soo bixi doona dulmi dadka ku garaaci doona oo budad gaagaaban sita oo intay guryaha ugu daataan dadka layn doona. Waa calaamaadka saacadda qiyaamaha ayuu ka mid yahay in dadka noocaasiya la helo. Nabi Maxamed calayhi salaatu wasalaam xadiis laga warinaya Aba Umaama radiyallahu anhu ayaa wuxuu rasuulku yidhi sallallahu calayhi wasalam, yakunu fii aakhiri zamaan, aakhiru zamaanka waxaa iman doona rijaalun macahum siyaad, rag sita maxaan ku dhahdaa budad yar oo gaagaaban oo aad mooddo ka adnaabil baqar, lo'da dabadeeda oo kale ah, yaqduuna fii sakhadillaah, cadhada ilaahay bay la kallahaan, wa yaruuxuuna fii qadabih, cadhada ilaahayna way la soo carraabaano way la yimaadaan. Xadiidkaasi Imaamu Axmed ayaa soo saaray, waana xadiid saxiixa. Xadiid kale rasuulka calayhi salaatu wasalaam uu Aba Hurayra uu rasuulka ka warinayo, wuxuu rasuulku yidhi sallallahu calayhi wasalam, sinfaani min ummatii lam araahumaa, laba qolo ama laba nooc oo dadkayga ka mid iyo ummadayda oo ahlu naar ah ayaa iman doona welina aanan arag, laakiin maalinta qiyaama ayay soo xaadiri doonaan. Qoladaasi waxa weeye dumar weeye, nisaa'un kaasiyaatun caariyaatun maa'ilaatun muumilaatun. Wuxuu rasuulku yidhi sallallahu calayhi wasalam, qolada u horeysa waa dumar qaawan oon dhar xidhnayn, haddana inay dhar xidhan yihiin loo haysto. Waa nisaa'un caariyaat, way qaawan yihiin, kaasiyaat waxna way xidhan yihiin, oo dharkay xidhan yihiin cawradoodii ayaa laga dhex arkayaa. Waa dumar maa'ilaat ah oo qalloocday oo xaqi ka weecday oo dadkiina markaa duwaya oo macaasida ugu yeedhanaya. Madaxooda waxaad mooddaa hasha kuriskeeda oo kale, sida ay timaha wax intay ugu xidhaan ay sare u dheeraysiinayaan. Kuwaas buu rasuulku yidhi jannada ma gelayaan. Qolada labaad rasuulku wuxuu ku tilmaamay, markaa qolada hore uu rasuulku dumarku ka hadlay, iyagu waa dumarka intay dhar xidhan yihiin haddana aan xidhnayn, waana waxa maanta buuxa suuqyada ama diraca loo yaqaana beer qariyo dheh, waana beer muujiyo ee khafiifka ah, ama ha noqdo dalladahan gaagaaban ee gacmaha lala galo ee la yidhaahdo layma qabeexa iga baqan, ama gabadhaasi dhar kale ha xidhato, ama gabadhaa dheer ha isku dheeraysiiyo dalladda magacaa leh
إلا إذا ذكر وعي كر إيقاد كبها إسكود ريان دمركو وحاصو دن أياميش يالا قول أضل بعض رسولك كور رمي صلى الله عليه وسلم وقلأ رسولك يري قوم معهم صياد كأذناب البقر يضربون بها الناس وحي ستان دبياشا أما أولهاس أولها أي ستان وحي ليهين دبض اللعضة أو كلام داتكنا ويكو قراء عيان علماء دو وحي كفصيرين وأسكرت داتك أولايا سيدل مئة أو أبريرة أو أمد سيدة أحسوقيا وهي عرض اللون قفك سلك اللهيا عرض اللون ولسو عرابيا حديث كلا رسولك صلى الله عليه وسلم وأبا هريرة ورسولك كورين أيوه أيا رسولك وحو يريم إن طالت بك مدة أبو هريرة هدي مدة ذي عمرك أقول لك دير أيوه أو شكت أن ترى قوما أو شكت أن ترى قوما وحصور تقل إناد أركتو قلوه يغدون في سخط الله عرض إلهي لك الله ويروحون في لعنته لسو عرابا نعضش ألي في أيديهم يقو قعموهود أي نعضليهين أو تركوهود نعضليهين مثل أذناب في أيديهم قعموهود نعو كتروه مثل أذناب البقر دباد اللعضة أو كلبودت لاليك أي ستان نعضش ألنا أي لسو عرابان عرض ألنا أي له بك أروت لك اللهان دادك نوعاسي أياد أركي دونتا أبو هريرو حديث كان مسلم أيا سو ساري كي كهريير إمام مسلم قولاد الله بادين أقود بنا علامات ساعة وحاوية ديلك أو بضان دونا أو دادك أو استيلي دونا وعلاماتك يرير إي قيامدا وكثرة الهرج أما القتل رسولك صلى الله عليه وسلم حديث لقورنا يا أبا هريرة أيا وحو رسولك صلى الله عليه وسلم قال والذي نفسي بيده لا تذهب الدنيا حتى يأتي يوم لا يدري القاتل فيما قتل ولا المقتول فيما قتل وحو رسولك صلى الله عليه وسلم الله نفت النبي محمد قعنتي سأي كترت أيام كرارتي الدنيا دن سيدن كستغي ميسو أولا هلاقي مايو إلا الدنيا دن لأركوه قفكي وحد إلا الدلي إلا أقران وايو وحلو شاكتين وحلو وحلقو الدلي إلا أقران وايو كان وحد دلينا ولا المقتول فيما قتل كان أدلي وحو كدلي إلا أقران وايو ورمحادو الدشي ميان قران يابا مدون باقي صدري من علامات الساعة أصحابتو حلان فقيل كيف يكون ذلك رسول الله سي أرنتا سنقن دونتا ويودعي دونتا قال النبي وحول الهرج القاتل والمقتول في النار ودل بادعي دونا ويددكو بلا سبب ونسكو الدلان الله إذا هذا هبل بو لسعودي أما هبلاي لسعودي أما قف با إصادري أما وأنك بادنيني أو تشيتك أقلني أما قف كان وانو نعني سيئون بلا يسكو ديري دونا ديل كافساب بضان كان لديلي وحو دنبي قلب سدي سقون شيرين وحلو ديلينا اونا قران دونين كان وحد ديلينا مركاسو ميرسان دونا وحو كود ديلينا قران مايو مركاسو النبي قولي صلى الله عليه وسلم كان وحد ديلي يكن لديلي حديث كان دنبي لبادو بنارتي قليا حديث كان النبي وحو كو يري كان إساق لديلي وحو أها مد ولالك الدل كيس إسنا رات سده وحديثك لو رسولك سيم عنين أيوه قفك إساق لديلي هادو دن بيو كتري تري أما وإساق أها مد لغفري إسان وايي مركاسا وحو أرانا يا رسولك عليه السلام كان لديلي يكي وحد ديلي لبادو بنارتي قلين وصدا أود عدي بأصحاب تكوي لادن رسولك إله أيوه كان لديلي قران أيوه وابا لديلي وابا كان لديلي إساق كان وحد ديلي إنو نار قلي قلنا رسولكو لكان لديلي ولالكي دلكي سأيور ربي إنو كددالو
لكن اسنا جعانت أيال لجوجه الرئي مركب الله بدأ قف كان كفكرة إنه سود دل قف يكن واحد دل إمك با الله بدو بنارتي قال يا رسولك عليه الصلاة والسلام هذا بدل كم أنت تشوجا وافر بطي حل رسولك تاجنا وكسي ورمي وقت خوري أخيت ما أنتنا دلكي عالم الإسلام ودعية هذين ما أنت بالواقع عين دي بس كقول نقنه ودن كان ليرادو هذا ميانمار أما دت كان مسلمين تأه ما أنت اللهين يلجوب يه ترى ملاه سوريا دت كان ما أنت اللهين يترى ملاه يمن دت كان اللهين يترى ملاه عراق دلك كسر ترى ملاه عالم الإسلامي دلالك كتنا عيما أنت لا حسرة ولا عدد سيدو النبي الشيخ عليه السلام إنو دلك بضان دونه أيام أنت صعده بل آن إيه ردب يدنك عليو دقالك كوبات اللو يقن الحرب العالمية الأولى دقالك كوبات عالمك وحل إلى هذا 15 مليون قتيل شن يطبن كن أوقف أيال الدلي ودقالك كوبات أدونك شن يتبان كن أوقف أيال لغودي لدقالكاس ودومر له وعرور له وديال له وددوائيال له دقالك اللباد اللو يقاني الحرب العالمية الثانية وحل لغودي لبقى 55 مليون قتيل شن يكونتن كن أوقف شن يكونتن كن أو مليون شن يكونتن كن أو مليون تقالك الحرب العالمية الأولى أنا شن يتوبن كن أو مليون بلغو دلي تقالك لو نتري حرب فيتنام فيتنام كدعي وحل دلي بلغة 3 ملايين قتيل 6 مليون أيال دلي تقالك لو يقن الحرب الأهلية الروسية الروسية تقالك كدعي قبائل كي إهل كأها وحل دلي بلغة 10 ملايين قتيل 10 ملايين أيال اللي دقالك اللو يقاني الحرب الأهلية الأسبانية وده كان إسبانيا دقالك كدعي أهل كي مركا يقو قبائل كدحده وده كدعي وحل الدلي بالي رادا 12 مليون قتيل لبيئة 10 مليون بلالي دقالك الحرب العراق الإيرانية دقالك العراق إيران نحمري وحل قد لو يبال هذا يدقالك حرب الخليج الأولى 1 مليون قتيل هل 1 مليون أيال الدلي دقالك مركا عراق مركا لو قد لي هل 1 مليون إن كبدا بال الدلي وحاد أركيس حديث النبي عليه الصلاة والسلام إنو دلك بضان دونه يواقع ما أنت تتهلا حاد أم الله ينسى ما أنت فتن كالسعودة يا انت مال كستمانت اللي يقول لينا يلا قرحنا يلا قبيو وهدلك ورسولك الشيء عليه الصلاة والسلام وحان كقبحينا موضوعنا مركاح أما نذا إلا تضيعه ومن علامات الساعة وحول رسولك عليه الصلاة والسلام وتلمامي حديث اللي قورنا يا حذيفة ابن يمان يا النبي صلى الله عليه وسلم إن الأمانة نزلت في جذر القلوب الرجال ثم نزل القرآن فعلموا من القرآن وعلموا من السنة ورسولك تلمامي صلى الله عليه وسلم أمانة إن لدتي قلوب ترقى وأحل الله ديبي كدبنا قرآن كي بهدل الله سودتي نبي حلو قرآن كبرته سنه انا برتب رسولك الله عليه الصلاه والسلام وحكى له حديث كمد ما انت قيام علاماتك يرير وحكى مده اما ندنا ان لضيعه صحابه وحنا رسول الله اما ند سي لو ضيعيا وحو رسولك اذا وسد الامر الى غير اهله فانتظر ساعه امه مدحتنمدوده يا مسؤوليه امه عيد مدحوينه ان نكون لهيد هدي لو ديبو عيد ان اهل باو اهين هداد او ديبتان بو رسولكو يري امانتي دمهد المسلمين تي امتا علامات الساعه السجا ما انت يينو دولتو هوسو كدرنا يينو كدرنا ميد كاستا
waxaynu ku darnaa maanta yaynu doorannaa yaa reer Hebelay yaa inaga soo dhex jeeda yaa inankeenniya ama hanti umadeed ha ka dhargo ama waxuu doono ha sameeye ammaanada noocaasiya haddii loo dhiibo cidaan ehelba u ahayn wuxuu rasuulku yihi isuga calaamaatu saaca waaba calaamaatu saaca ayayna ka mid tahay sidaa daraaddeed ayaa rasuulku wuxuu leeyahay calayhi salaatu wasalaam waxaa iman doona xadiidu xudayfa uu sheegay waxaa ku jirta in xudayfa wuxuu yidhi maalin baa iman doonta uu qofku uuna u aabba yeeli doonin wuxuu samaynayo oo intuu muslimiinta la heshiiyo oo ay doortaan isagoo oo muslim ah maalinta haddana diintiisa uga baxaya oo u kristaamoobaya ama u yahuudiyoobaya adduunye yar oo gaal uu hor qabto wixii uu muslimiinta kula heshiiyeyna uu kaga bixi doono calaamaatu saaca oo ummaddii marka ammaanada noocaas ay ilaalin waayaan ayaa ka mid ah allah waxaan ka baryaynaa subxaana wa tacaala inuu allah uu xaqa inagu sugo وصلى اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم السلام عليكم ورحمة الله وبركاته